دي تولي تي كيو 5 مازال تكمل تيدي وينيني والتساوي كي غافين يشدني السالو فكي تيدير تمو تقبيليت تبسنتل غوايوض تيكلتا نروح شكل دغانو سنة كيز يونس قام وكنين ما دني ذاك نيزمنيا نا كوميتي دي ستاج يروح نتلاقى على تيراتون وخام نازور كموتن جمال بن اسماعيل ثاني تلويت وكني اسكني مولانيس 3 ملياران يتقسم سيف لا تبطنت متير يا اليوم نمشي اشد قار توران نروح نتسولات يوليني وين يلاند ميصلا بانا تيراتون تدر طاروس ولا بديا كان وكي طار خوات وكنا دي مستي غافاش تاكي وفاه النظام دانيا سني طار يسك النظام زوج لك طار زولا رشيد زولك وكذا بسم طه لا كونيكسيون ديريت تنتخن كان توذم نتوغنا غينك فيك نظام خاطر ما تمر لا فيديو وتبان ضرا تسكوبي دونك نياب ادخل لا فوتو هناك وما انا دونك كي كتسول ما كاين تليفون ماشي قال المورال انك طه كتوها. Moi, je suis très optimiste. Chaque jour, je reçois on reçoit des menaces de partout. Je suis optimiste. Pourquoi? Parce que Qarasken, mais il a de l'khair in vra, non de char. Mais il a de char in khaddem, non de l'khair. Et la réponse, c'est que nous connaissons الباب الخير كلمه لا ديما ولا الخير et c'est ce qui fait que moi je suis optimiste et c'est le même sentiment de tous les acteurs de la capitale. Très bien. Toutes les sensibilités à Rachid, toutes sensibilités confondues. Donc Rachid مدن قباليا كي قام فرونسي سي سون تري بوزيتيف نكسيرهم لكن الحيوة تموت قبالين ديك النظام هكا. Absolument. Le souci majeur aujourd'hui, ça n'est pas les chapelles politiques non idéologiques, c'est la sauvegarde de la capitale. Voilà. Et sur ce point-là, les gens sont prêts à se battre. Et moi, je suis très optimiste. هذا الناس كان ناطورة هذا عرفتنا فاش تلقى يهوية سن وصحونا نكون يهوية. اوكي. ما تشوفوا مالا. وين يدونا سيدي شي صوا ذاك اللي بغوا اللي يعوقنا. هذا ما كان. كي جو سوي كوفونداتور دو RPK ما فاش تلقى يا وين هذا يقربط في هذه الحد. ما إلا فين ونخدم هذا وكذا الباطل. كنو غالا طارت تنتلنا لا ديليغاسيون اللي رحنا لا فانيتي فات لا فانيتي غتنا 5 مليون باش يسموا لي كتشينا حتى تقطم سيف اللاس تما غادي تم زواروت اكارك يقروا حنسيس نثيرة وصورنا رثيرة كان وصورنا رثيرة اوكي روحنا الوينسن سي فري سنا ماشي ذاتيرات اثنين وكلان وصورنا رثيرة كينيا ولا شو ودي روحنا وري ولا شو ودي روحنا ذلك دابا ركز لهادي تورا داني كي يفو كون سوا ريسبونسابل دارك شداك هاد خدمة لن دي لا ديليغاسيون نيو غوربا نيو غوروني اغاريكي غروحان سنيانسو بلا قرا يفو با لافينير بون لو قادر واحد سنيان سن ولا نوجدون اللي يرى لا بانتي غسن يتقسم سايف بوازري راشد قلنا ما راه سنيه ايوا بيجي دارمي وبوليس كاين خدمات ثابته ما نسبقوا لها لا رياليتي جو مبوز دي كيسيون كانوا على هكا وي هكا قبيله من دي الناس جات على ميسي بوليس et tu me parles de repatriation سولي شعبو يزري واش شعبو يزري اسمي دا ريكوتور الا الشيخ يصرا كاين الحمد لله يا ربي
en train de faire. Ouais. J'ai beaucoup de respect pour Cherbouille. Mais ce qu'il est en train de faire, tu vois, il est seul responsable de ses actes. Il ne représente pas Tieratan. Il représente sa personne, oui, je respecte. Baraki Khalmid Siniyas. À la limite, selon ses convictions. من كاينين شي طه شي ولا بلي غمدني كوميتي دي ستاج ديما تدي ريليجيو خاطر نولفيك سنوك لساني لي ريليجيو alors normalement le comité des sages des scientifiques, des universitaires, des notables de tout domaine, sportifs, artistiques, voilà, c'est des religieux. En plus de ça, qui donnait la police, la gendarmerie, donc c'est comme si c'était une manipulation. Hein? يا حبيب الاخر لا وشنو كي مزوران نسوى لك دخلت كاع تاع كاتورا نسوى لك ديم دوكل انا خدم اكسيون نروح مي تمرت القبيله كل مش غير نتيرات انا نروح ومن بعد سوى شولت المرحومه مثلا جيمي لانك لا منون مرحبا يسول لو كان يكون كان اما انا on peut pas vous garantir la sécurité. أجد إني اتخذ من قتيرة نزمنا واتخذ من دقني كم ديانا. هذا نزمنا فوق. Voilà. Et c'est pour ça que on a dit bon, le qu'on a nourri c'était donc une souciance. Je dis maintenant, non des menaces, la pression psychologique sur les militants, sur les gens les plus actifs, etc. Souciance. Et voilà que on nous sort cette histoire. Et que dire, la chose la plus abominable, Rachid. اسمه المرحوم اسمه جمال بن اسماعيل. Non, c'est ça l'insulte, 3 milliards. C'est ça. قبايلي 3 مليار يكسوا ورقه الناس. Oui. Ils ont enterré le martyr, ils l'ont réenterré une seconde fois. Ils l'ont tué une seconde fois. Voilà ma lecture des choses. Tout à fait. Ils sont Sisi, Sisi. عندك سعداء لي vacances يزوق شنو دي كابسي كبير لا عمر يخدموا في القبائل يروح للصحة يسخسي تيمس maintenant il y a un montage une histoire etc mais je ne pense pas que ce garçon vaille 3 milliards أظن دولة لاحظتنا بأن رمضان ما تلقى ماشي القبائل يتخذوا تسكن القبائل يلقى في دينوني فينا في راسك les indicateurs l'Inde dans tous les villages de la Kabylie les indicateurs ديما l'Inde ديما يا راسنا قادني في نغان يا راسنا قاد عالمن يا راسنا قاد يتسوق الخن voilà. D'accord. Je vis en Kabylie, de montagne, depuis 2018. J'ai fait le choix de repartir au village, de vivre dans les villages. Tiens, c'est où les oiseaux, Azrad, Asumir, déjà, Dartmir Haraki. Tu ne peux pas mentir. Voilà. Sinon, c'est une warra chacun. تنمية طه تحاول تنسى مفتوح ادكوير وكانت كضغايي لا مانيبيولاسيون كي دير انا كا دونك مازال نغرغوك سي سكتي نظام تمثال النظام اكديني تنمية طه كي بارك ربي على رشيد اكتيفيتي النظام ينسنا رشيد وي ينسنا الكندا le pays du froid وي tu les rassures
que le climat se rafraîchit même en cabine. Voilà, très bien. أتن إذنك يبضى طار. كيف تربي راسك؟ كيف تزوال؟ تن بيتك طار. مسكن وين كنا متين دي قيم لنا ودي نقيم هذه التلويث.